ولا قوة إلا بالله العلي العظيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. حرامی حلالی دی پہچان، نعرۂ حیدری۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبی دی ذات تے صلوات۔ الصلاة والسلام على الحسن المعصوم المخدوم المسموم والحسين المعصوم المخدوم المظلوم. الغريب. آئیے رسیاں پا کے ملاݨ بھرا کوں۔ جیڑھے چپ کر ڳئے وے، بھیݨیں بھراواں کوں ایویں ملݨ آندین۔ آئیے رسیاں پا کے ملاݨ بھرا کوں، تے جݙاں یثرب دی شہزادی ٻہوں دیر تائیں حیران رہی، ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ بی بی رو کے آہدی ہے، اساں موت دیاں ماریاں گھن ونڄݨے۔ میکوں ݙس چا دین دا ہادی، ایں پور وچوں کوئی ݙسدی ہے مستور ٹرݨ دے نال۔ بس زیادہ نہیں، صرف ہک ݙو بیان، کیونکہ ٹائم قلیل ہے۔ بھرا بھتریجے مرا کے، بھرا دی الفت دے زیور پا کے آ کھڑی ہے مقتل گاہ اچ۔ بی بی آہدی، سجاد، اڄڑ تاں میں ڳئی ہاں، بھرا میݙے مارے ڳئن۔ ونڄ شمر نوں آکھ، پھوپھی میݙی آندی پئی ہے، میں ویݨ کر گھناں۔ کمینہ ݙیکھ کے آہدے، سجاد، پھوپھی نوں آکھ، ساݙے کول ٹائم کوئے نی۔ بی بی آہدی، کتھوں دا قانون ہے؟ بھرا ای میݙا مریجے، رووݨ ای میکوں نی ݙیندے۔ اعتراض ہوندا ہے جو شیعہ سنی روندن۔ میݙا اعتراض نہ کر، کوئی ایسی مثال ݙکھا، کوئی ایسی بھیݨ ݙکھا جیندے نو بھرا مارے ڳئے ہوون، نو بھراواں دیاں لاشاں دے درمیان اچ کھڑی ہو کے قاتل کنوں پچھدی کھڑی ہووے، جے توں آکھیں ہک ویݨ کر گھناں۔ اے واحد علی دی دھی ہے، بھرا مارے ڳئن، کمینے ݙیکھ کے آہدن، ساݙے کول ٹائم کوئے نی، ہک ویݨ دی اجازت ملی ہے۔ مریم کبریٰ دا پہلا قدم مقتل گاہ اچ ہے۔ عالیہ نے پھرݨا شروع کیتا ہے، کلثوم بھیݨ لتھا تاں اتھائیں ہئی، اللہ ڄاݨے نظر کیوں نی آندا۔ پتھراں دا ڈھیر نظر آئے، ہتھ تاں ہن پس گردن ٻدھے ہوئے۔ اللہ ڄاݨے کیویں پتھر، تیر، نیزے ہٹائے نے۔ شہید اعظم دی لاش برآمد ہوئی ہے۔ بی بی ٻہندی ٻہندی ٻہہ ڳئی ہے، ݙیکھ کے آہدی ہے، أأنت أخي الحسين؟ کیا مدینے آلا حسین توں ہیں؟ مہر نبوت دا سوار توں ہیں؟ کپیاں ہوئیاں رڳاں اچوں آواز ہے، ہا اجڑی، اوہو حسین میں ہاں۔ بی بی آہدی، جے اوہو حسین ہے، بھیݨ سوال کریندی ہئی، پہلا پہلا سوال کیتا ہے، أين رأسك؟ حسین، تیݙا سر کوݨ گھن ڳئے؟ أين لباسك؟ تیݙا کفن کوݨ لٹ ڳئے؟ أين خاتمك؟ تیݙی مندری کوݨ گھن ڳئے؟ تڑپی اے شہید اعظم دی لاش۔ سیدہ عالیہ، تئیں کیتن ترائے سوال، بھرا ہکو سوال کریندا ہے، مدینے آلی عالیہ توں ہیں؟ بی بی آہدی، ہا حسین، اوہا اجڑی میں ہاں۔ سیدہ آہدے، ہکے ڳل دا جواب ݙے، أين رداؤك؟ تیݙی چادر کن ڳئی ہے؟ بی بی آہدی، حسین، تیݙے لہݨ دی دیر ہئی، کمینے اعلان کیتا ہے، لوٹو تبرکات، علی و بتول کو، قیدی بنا کے لے چلو آل رسول کو۔ بس ہکو ویݨ۔ سیدہ آہدے، عالیہ، میں کل دا کٹھا، نانا نبی آیا، بابا علی آیا، اماں زہرا آئی، نانا آئے، میں تیݙا راہ ݙیہدا رہی ہاں، توں کیوں نہ آئی؟ بی بی آہدی، حسین ناراض نہ ہوویں، میݙی مجبوری ہئی۔ سیدہ آہدے، میݙے توں ودھ کے کیڑھی مجبوری ہئی؟ روندی روندی ٻہہ ڳئی ہے، ہکل مار کے آہدی، آ حسین، تیکوں مجبوری ݙساواں۔ رو رو کے ٻیٹھی آہدی، اڄاں خون اطہر تیݙی گردن دا، تے میݙا ویر ہݨ پاند نہ تھیا، ہک دستہ گھن گستاخاں دا شمر خیام اچ ڳیا۔ بی بی آہدی، تے ٻہوں دیر تائیں تیݙی بھیݨ دا گھر تے ملعون لٹیندا رہیا، جݙاں لہݨ لڳے دور تھی تیݙی دے، میکوں قتل تیݙا بھل ڳیا۔ رنی اے عالیہ، مظلوم دی آواز آندی، عالیہ، ہݨ میݙے کول ٻہہ کے کیوں پئی روندی ہیں؟ بی بی آہدی، حسین، میں زندگی اچ روساں، میں قبر اچ روساں، میں اللہ دی عدالت اچ روساں۔ سیدہ آہدے، کیڑھی ڳل ای جیڑھی اللہ دی عدالت اچ رویسیں؟ روندی روندی بھرا دے نال ٻہہ ڳئی ہے، رو رو کے ٻیٹھی آہدی، عباس دا قاتل میݙے خیمیاں وچ ٻہوں دیر کھلوتا رہیا، مینوں ہس ہس کے آہدا، تیݙا کن ڳیا ضامن؟ نعرہ تکبیر۔